السلام علیکم گلیں چاروکاں، من اسلم مسلمان چہ منی نیمگا شمارا پر مہریں سلام۔ شما چارگا ئے نظر آباد یوٹیوب چینل، توجیل نظر آباد یوٹیوب چینل ءَ۔ و مرچی دوست جان مئے ہمراہ ایں، آ بنائینگا ایں مئے توجیل سنگتانی واسطہ۔ دوست جان، تو چے بنائینگا ئے مرچی؟ ما بنائینگا چکن رولے۔ اچھا، چکن رول۔ او۔ اے چکن رول توکا چی چی کار بی؟ ایشی توکا اول اشیں وہ گوشت ایں۔ اچھا۔ پرچہ کہ من گوشت لاڑ دیگا ایں۔ اچھا، گوشتا، آس سرا پریں۔ گوشتا مئے کیمرہ مین شوقاں گوشتا پیش داری، گوشت لاڑ بوگا ایں۔ اچھا، گوشت لاڑ بوگا ایں، ایشی توکا اے۔ اچھا، گوشت لاڑ بوگا ایں۔ او، ایشی توکا اے ویجیٹیبل ہستاں کہ گرزک ایں، او اے مرچ ایں، بند گوبی ایں۔ اچھا، اے گزرک ایں۔ او، اے مرچ ایں۔ مرچا مکمل تو چو پاچگا ئے، مرچ توکا دانگا کشگا ئے۔ کشگا۔ تیچے گشتے شملہ مرچ استعمال کناں۔ اچھا۔ بلے چونکہ شملہ مرچ مئے کرا نرسی۔ اچھا۔ نوں ما اے مرچ استعمال آں، اے مرچاں استعمال کناں تگوں۔ اچھا، شملہ مرچ جاگہ اے دراجیں مزنیں مرچ بلے بی بی، یعنی آ مرچ کہ لاہوری مرچ بارگی۔ آ نبی۔ آ نبی۔ اچھا، اے بند گوبی؟ اے بند گوبی، او۔ اچھا۔ اوشی توکا بازیں مسالہ آئٹم ہستیں گوں۔ مسالہ باریں در کناں۔ اچھا، نوں انوں ایشاں اڈ کنے، او مسالہ یعنی پر ریچاں بھی ترا پیش داراں بھی کہ مسالہ کون کون مسالہ استعمال باں۔ او دنیا ایشی باز کار ہستیں، یعنی کہ کاراں درستاں کلیئر کنے، او گوشت تیار بی۔ نوں شمارا پیش دارے کہ مسالہ چون لگ گنش توکا چی چی آئٹم کیتیں۔ چی چی بنی۔ چی چی بنی اور ایشی نان چون بنی رولے۔ نانا شمار بنانے پیش دارے۔ رولے ما آرت توکا بی؟ کجا آرت بی؟ ایشی میدہ آرت ایں۔ اچھا، میدہ آرت تقریباً چچکا چہ پیسر ایشی بنائینگا؟ ایشی میدہ آرت بنائینگا تقریباً گھنٹہ یا 2 گھنٹہ بدے ایشیا۔ گھنٹے 2 گھنٹے تر کنا۔ ایشیا چو ہم مچین وڑا تر کنا، جیسا کہ نان پچگا ہے۔ عام آرت وڑا تر کنا۔ عام آرت وڑا۔ بلے واد ما نہ کنا۔ واد ایشی توکا ما مکا کہ واد پدا اے آئٹماں توکا ما بی گوں۔ سور بی۔ سور بی گڑا ہو۔ اچھا، گلیں چاروکاں، اے مئے آرت ایں، آرس آرتا کمو ظاہر کن۔ ایشیں آرت ایں، آرت تر کتا ایریں۔ و باقی نوں بنائینگا ایں، دوزاں شمارا پیش داری چتو چتو بنی۔ چاچوڑا کپ کن، کپ کن، بس درشگیاں۔ بلے چاروکاں، ما انوں اے گزرکاں، اے جوسرے ہی ہستیں کہ بلے بغیر الیکٹرک، چون ایشی الیکٹرک توکا ارت ارت کناں، بلے دوجاں اے ارت ارت کنگیاں۔ یا او انچو ہرچون موش یعنی کن شتریں او۔ ایشی حساب انگا ارت ارت تر بہ شر۔ کم انگا بلے انچو موش پہ شتریں کم۔ ہاں۔ او۔ کوئی دارے۔ بس، بس۔ آئیے۔ دھکا ہے گا۔ دھکا ہے گا۔ چارے۔ آنکا۔ آنکا۔ آنکا، شما آنکا۔ بند گوبیاں۔ اے درو مکس اَنت دوجاں۔ او۔ بند گوبی، مرچ ایں، گزرک ایں۔ اے درو مکس اَنت۔ مکس اَنت، پدا آس پہ تڑکا لگا نا۔ اچھا۔ انس بلوچ اتکا۔ انس، چے کنگا ئے تو؟ حضور شان۔ گوشت آپ توکا لاڑ داتا۔ باقی ایشی انوں ما چو شنگینگا ایں، ارت ارت کنیں۔ اے کسانیں کسانیں چانگاں، اشاں۔ اے کسانیں کسانیں چانگاں چکا مچے بوگا ایں۔ ادا اشیں دوست جانیں آرسیں۔ آس روک کتا۔ تیل مان کتگا۔ تیل مان کتا نوں۔ اچھا، اے گوشت، گوشت اتگا۔ گوشت۔ گوشتاں پدا روگناں توکا بریجگا ہے؟ توکا بریجگا تے آؤ۔ اچھا، بزاں پچو پچگ حسابا۔ آؤ۔ اچھا، اے مئے گوانڈلا اڈا، اچھا، چون ورگا آیاں۔ مئے گوانڈلا اچھا اڈا سک ورگا آیا۔ کلوے نیم گوشت توکا تقریباً چچو رول بنی، چچو آرت بباں؟ تقریباً کلو نیم گوشت و کلو نیم آرت۔ کلو نیم آرت۔ تقریباً 60 بنی۔ 60، تقریباً 60 بنی۔ 60 رول بنی، ہاں۔ روگن تو سک کم کتگا، ہاں؟ روگن شم مان نبی بسم تو۔ اچھا، ہمچکا کہ بونی مگی بس۔ بونی مگی تے، ہاں۔ اچھا۔ آ سے ترتیب ءَ شنس زیادہ پولم کنگے نے، ہمچکا کہ انگا نارمل کنگی۔ انگا نارمل کنگی۔ ہمے اندازہ تک، یعنی ہمچکا بن، ہما دمے حساب ءَ ہما دمے، یعنی بٹے چیزی تو دمے سرا دیے، آ تیل ایرے، باقی اے باقی تو شی واد جنے۔ اچھا، شی تو کنو واد ما کنگا ہے تو۔ نوں دوزاں کجا مسالہ ہے؟ نوں درستا پیسر ما جئیں کڑائی مسالہ۔ اچھا، چکن کڑائی مسالہ ما کنگا ہے۔ اے ہما بلائیں پیکٹے نہ، یعنی کسانیں ساشے۔ درمیانہ، درمیانہ پیکٹے۔ درمیانہ پیکٹے۔ مکمل مان بو؟ اے مکمل مان بیاو۔ اچھا۔ اچھا، اے تے کالی مرچیں۔ اچھا، کالی مرچیں۔ کسانیں پیکٹے۔ اچھا، بلیک پیپر، ہاں؟ بلیک پیپر، آؤ۔ اے یکی بس نہیں، کسانیں پیکٹے۔ اچھا، کسانیں پیپر یکی بس نہیں۔ آؤ۔ اے تے اتنا کوٹیلا۔ اچھا، اے کوٹیلا مسالہ ہیں۔ کوٹیلا اشی کہ سوچاکی مسالہ ای، ہاں۔ ما اندازہ مان کنگی۔ اچھا، وتی ہما باز اگاں سوچاکی وش بیا، وتی اندازہ کمو گیشتر کت یعنی چو واد و مرچ وتی مطابقا۔ آؤ۔ اچھا۔ ہلدی پاؤڈر۔ اچھا، یہ ہلدی۔ ہاں۔ ہلدی ہمچکا رنگ کلر ہے واسطہ، زیادہ ذائقہ خراب کم خیال ہے۔ اندازہ ہمچکا کہ تئی اندازہ ہمچکا کہ کلر ہے، ذائقہ ہے۔ اشتکا تئی اے گرم مسالہ مکس کو، بلے اشتکا تئی زیرہ کاریں، گرم مسالہ ان کار نہیں نہیں۔ اچھا، اشتکا زیرہ ترا زیرہ کاریں بس۔ زیرہ، زیرہ بس۔ بس زیرہ، زیرہ ہو۔ زیرہ مکتاں، اشیا پدا کم انگتا نمک من جیں۔ کمو نمک جنے۔ او۔ اشیا کلر و بو درکاں ہمدا چی۔ اچھا، اشیا یعنی بو و کلر حسابا۔ او۔ تام یعنی ذائقہ یعنی تو ذائقہ گوشتا ذائقہ داں۔ او۔ مسالہ جان نوشی توکا ای ویجیٹیبل کھایا۔ اچھا، اشیا توکا گزرکیں بند گوبی آ، او۔ مرچ آ، مرچ آ۔ اے پدا مکس باں۔ مکس باں اشی توکا۔ اشی توکا نیم سیر گزرک تا ما زورتگ تا۔ او۔ او سیر بند گوبی تا۔ بند گوبی تا۔ او تقریباً نیم کلو مرچ تا۔ نیم کلو مرچ تا۔ اے ما مکمل جو درستگ تا، شما دیستگ تا۔ باقی مسالہ نے و گوشتانی توکا ما مکس کتا۔ پدا تو کمو کوٹیلا مسالہ چاڑینگا ہے و ہلدی کمو۔ ہلدی چاڑینگا تے کہ کلر کمو شت کیتی نا۔ اچھا۔ زہیر میدہ اشیں آرتاڑ کنگا ہے مکمل۔ اے زہیر چانک کنگا ہے نو باقی زہیر و رحیم بخشیں۔ رحیم بخش زہیر بلے نے لگا ہے۔ میشے رولانی توکے ایٹم تیار ہیں۔ اچھا، یعنی گوشت رولانی گوشت تیار ہیں۔ پدا رولان تو، ہاں، نہیں، پدا رولان توکا، پدا پچک باں۔ اچھا، پدا روگن توکا، روگن توکا پچک باں، رولان توکا ہو۔ اچھا، انو یعنی اے سب زر ترتگا، زر ترتگا ہو۔ اینو تیار بوتاں اے۔ اے تیار۔ ایشی ہم آسا بند کنیں۔ گوشت توکا ما روگن جات۔ اچھا، میں آسا توکا روگن جا۔ آرت جا گوں۔ پدا دگہ گوشت سرا دا پدا۔ اچھا، یعنی کہ چار دانہ یا پانچ دانہ اور کنیں۔ پدا شاید تینے سرا گرمی دیں، پدا دوری کنیں تو رولے ما نان بھی تیار۔ اچھا۔ زہیرا چہ وش وش واتو آرس و آرس نے بالا چیڑے۔ انو ایشیں یارتی حساب روگنے پک کنگا انو کسانے کسانے کولکے کتگاں تو ہر یک کولکے سرا کمو روگنے پک کتا، پدا آرتے پک کتا، پدا یک کولکے دا چار چار دانہ یک جاگہ کنگا ایں۔ تینے سرا کمو گرم کمو شورا پیش داریں کہ چے ترتیب بنی۔ ایشیں تین ما پک کتا۔ تینانو ما گرم کنیں، پدا ہمے کولکا سرے دیں، کولکا کم ملو گرم کنیں نو پدا چے ترتیب بہ شمارا پیش داران کنیں۔ ایشی ما بیلر کتگا تو آرتشیں حساب تا چار چار دانہ اور کتا، تینے سرا گرم کنگا ایں۔ او ایشی تا بیلر کنیں۔ تا تانوک سرا ایریں، باقی آرتشاں۔ نوں ادا گرم کنیں۔ اشی حساب ہے، زیادہ چی نہیں، ہمیں چکا کم و بس۔ بنائے کہ اے سائیڈ و آ سائیڈ ہمیں حساب کنیں۔ اشی شما چو گندگا ہے۔ اے سائیڈ ہے، اے سائیڈ ہے اشی۔ اشی برگر چار کونا کنیں۔ اشی کنارا دکن حسابا۔ اچھا۔ کنارا دکنے۔ اچھا۔ پدا حسابا یک یک بپدا۔ پدا این چار چار یا جگ تو حسابا۔ پدا چو حسابا دکن حسابا۔ اچھا، یہ حسابا۔ دکن کرنے۔ کہ یہ حسابا چار کونا ایر کتا۔ او یہ تین ایٹم شما رول ہے۔ یہ رول ہے، مواد آ کہ ہما ایٹم بنائے تھے کہ تاں گوشت ترتیب۔ ہمے ترتیب ءَ مان کا کہ آ بند کنگ بہ بی۔ باقی آرتیں، آرتیں آپ کتا۔ اے سائیڈ اشیں لگائینگا ایں۔ روگن اشیں گرم کتا، آس روکیں۔ آسے ترتیب کتا روگن گرم بباں۔ نمونہ ہم اتکا اشیں نشتہ موجود انگو۔ اکبر بادشاہ اور پہ نمونہ۔ دوست جان باقی اشیں رولا بنائینگا ایں۔ ادا حارث بالاچ یا مدد دیگا۔ علی و سلمان ورگ انتظارا نشتگاں۔ اشاں کدی تیار بباں ما نمازا چاریں۔ اکبر تو ٹھیٹ وتی داتاں تیز کتگاں؟ ما ورگ واسطہ بلے انتظار من دام۔ انتظار سگراڑی۔ آنا نا تیار نا؟ آنا نا۔ آنا سم انتظار ہیں، یا پیما گریوگا ہیں۔ آنا سی تیار بباں، زہیر آنا سم انتظار ہیں، گوشن ورنگو۔ نمونہ ہمشی میں اشیں رول اولی پت کا نمونہ مان کنگانے آپ اکبر بادشاہ۔ ایشیں اکبر ءَ بنائینتگ ءَ تیار ءَ، باقی اے کڑائی ءِ توکا پراں تیار بوگا آیاں و آ انگا بنگا آیاں۔ اکبر دوست جان ءَ آس ءِ بنا کتا، وہد آس ءِ بنا بگنشی ما سیاہ بیں۔ اکبر و اسپیتینے۔ اے گونڈل نوں شربت ءَ جنگا آیاں اشیں۔ آ ٹیم ءَ اڈن چونڈگا ایتا۔ دو جان، اے رائتہ ءِ سامان ءَ؟ اے رائتہ ءِ سامان ءَ۔ چے چے آں؟ اے رائتہ ءِ شیراں، اے چٹنی و اے کالی مرچی۔ اچھا، ہما پدا کالی مرچ؟ کالی مرچ مان کنے باو۔ اچھا، کالی مرچ مان کنے، ماست شیریں۔ ماست شیریں او اے چٹنی۔ او۔ ایشاں پدا مکس کنے یعنی۔ پدا مکس کنے، او۔ اچھا، اے رائتہ ءِ گوما پیج جن بوا۔ تیری تکنا پیج جن انتی۔ اچھا، سلام بلوچ ہم اتکا شمارا جوائن کتا۔ او، اے اکبر وتی کارا دلگوش انت۔ اے رائتہ ءِ ساماناں۔